بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ جمعۃ المبارک دی ݙینہوار ہے، 18 تاریخ ہے ذی القعد شریف دی، 16 تاریخ ہے مئی دی تے 3 تاریخ ہے اڄ ڄیٹھ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ پہلے تہاکوں جمعے دی مبارکباد تھی ڳئی، ݙوجھی مبارکی اے تھی ڳئی کہ ڈیزل جیڑھا ہے او 2 روپے حکومت سستا کر ݙتا ہے۔ پٹرول انہیں آکھیے پہلے کنوں سستا ہے پیا، اینکوں سستا کرݨ دی ضرورت کائنی، ڈیزل کوں چلو 2 روپے سستا کر ݙیو۔ اے ٻہوں وݙی رعایت ݙیوݨ دے اتے حکومت دا شکریہ ادا کریسو چا، حکومت کوں دعائیں وی ݙیسو چا۔ اوندے علاوہ ݙو خوشی دیاں خبراں ہن۔ او ݙس ڳئے نا تہاکوں، پچھے چھیکڑ ارمان آلی ڳالھ ݙسیسوں، پہلے ݙساواں چا تے ویڈیو مطلب ہے اچھی نہ لڳسی تہاکوں۔ خوشی دی خبر ہے کہ میں فیس بک سکرول کریندا ٻیٹھا ہم، اے پوسٹ میکوں نظر آئی ہے جیڑھی تساں ݙیہدے پیو۔ اے پوسٹ ہے عمار احمد خان لغاری صاحب دی۔ اے این اے 193 دے جیڑھے ہن نا، اے ایم این اے ہن، ممبر قومی اسمبلی ہن۔ اے سابق صدر فاروق احمد خان لغاری صاحب دے پوترے ہن۔ ایں ویلے دے وفاقی وزیر پاݨی و بجلی سردار اویس احمد خان لغاری صاحب دے فرزند ہن۔ چوٹی زیریں نال تعلق ہے۔ انہاں دی پوسٹ اے لڳی کھڑی ہے کہ چوٹی زیریں چوں برمانی برادری دے ترے نوجوان کوئی ڈھائی ترے ہفتے پہلے جیڑھا ہے قطر دا سستا ویزا گھنݨ ڳئے ہن کچے آلے پاسے، اے شودے ٻدھیج پئے ہن اتھائیں۔ سماجی حلقے، لوگ علاقے دے آہدے پئے ہن کہ یار اے غریب ہن شودے، انہیں دے کوئی واپسی دی جدوجہد کرو۔ ہا، عمار احمد خان لغاری دی جیلے میں پوسٹ ݙٹھی ہے، میں کجھ حوصلہ تھئے کہ چلو ہک ذمہ دار آدمی اے ڳالھ کریندا پئے، اللہ کرسی اے بندے ول ہوسن۔ سویرے اٹھیوں، انہیں دیاں پولیس آلے نال تصویراں آیاں کھڑیاں ہن، مطلب بازیابی باقاعدہ اناؤنس کر ݙتی ڳئی ہے۔ ہݨ جیویں چھوٹا ہن، جیڑھے طریقے نال چھوٹا ہن، اے قصے ڈھیر سارے الجھے ہوئے ہوندن، لیکن اساکوں فوکس رکھݨا چاہیدا ہے کہ او شودے بحفاظت جیڑھا گھر ول ہن، اوندے علاوہ اساکوں نہیں چھیڑ خانی کرݨی چاہیدی۔ سردار اویس احمد خان لغاری صاحب نے، ساݙا ہک ہمسایہ ہے یونس کچھیلا، ٹرک چلیندا ہا، سبزی والا منی ٹرک۔ او اغوا کر گھدا، کچے دے ڈاکوئیں اویس احمد خان اوندے وچ کردار ادا کیتا ہا۔ اے چوٹی زیریں انہاں دے آبائی حلقے دے بندے ہن اور غریب بندے ہن، انہیں کردار ادا کیتے، او شودے گھر ول ہن۔ اللہ جئیں جئیں ایں معاملے دے which help کیتی ہے، مدد کیتی ہے، اوندا حامی و ناصر ہووے۔ ہک اے خوشی دی خبر ہے، ٻی خوشی دی خبر اے ہے تہاکوں پچھلے ݙینہہ ہک ویڈیو دے وچ ݙسایا ہاسے کہ ݙو برادریاں جوگیاݨی اور برماݨی زمین دے مسئلے دے اتے بھڑ پئن تے کوئی ٻنے شنے دا رولا، زمین ہی سرکاری ہے، ݙو بندے قتل تھی ڳئے ہن۔ ٻہوں افسوس اور ݙکھ آلی ڳالھ ہے۔ ہݨ سماجی حلقے جیڑھے ہن نا، جدوجہد کریندے پئن کہ انہیں دے درمیان صلح تھی ونڄݨی چاہیدی ہے۔ اڄ میکوں اے ݙیکھ تے خوشی تھئی ہے کہ سابق صدر فاروق احمد خان لغاری صاحب دے وݙے صاحبزادے، جیڑھے ایں ویلے چیف ہی ہن لغاری قبیلے دے، سردار محمد جمال خان لغاری صاحب، او جیڑھے فوت شدگان ہن، انہیں دی تعزیت کرݨ ڳئے ٻیٹھے ہن، انہیں دے تݙے دے اتے انہیں نال ہی ملاقات کیتی نے، انہیں نال ہی ملاقات کیتی نے۔ اور الحمدللہ انہیں صلح the time بݨا گھدے۔ چوٹی زیریں صدر ہاؤس دے وچ اتوار آلے ݙیہاڑے 10 وڄے ایں معاملے دی صلح تھیسی۔ تساں میں سارے دعا منگسوں کہ اللہ تعالیٰ چیف لغاری سردار محمد جمال خان لغاری صاحب کوں ایں معاملے دے وچ سرخروئی عطا کرے اور اے برادری دا جھڳڑا ہے جیڑھا ایکوں مکݨا چاہیدا ہے۔ ہݨ اساں سوچیندے کائنی سے، یقین کرو اے تھیا ہویا فیصلہ ہا، تروڑیے نے ایکوں۔ 5 لکھ جرمانہ مکا ہک برادری دے اتے، 5 لکھ سی مہانگا ہے، اساکوں ترائے کروا ݙیندے، انہاں تے نہیں سے ݙیندے۔ او فیصلہ ترٹا، تلخی ودھی، ولا بھڑ پئے، ݙو جاناں ڳئن پیاں۔ ہݨ 5 لکھ دے وچ اگر صلح تھئی کھڑی ہے، 2.5 لکھ روپے دی جان بݨدی ہے انسان دی؟ ݙو بندے مرا ٻیٹھو، کریندے ولا ای اوہو کم پیو جیڑھا ہوں ویلے تروڑیا ہووے چا۔ اللہ ساکوں ہدایت ݙیوے، اللہ کرے اے کم تھی پووے۔ اے معاشرے دے وچ اہم ڳالھیں ہوندین نا، جیڑھیاں انہاں تے بر وقت جیڑھے بندے اڳوں تھی کریں انہاں کوں سلوشن ڳولݨ دی کوشش کریندن، او قابل احترام ہن۔ اساں دعا گو ہیں کہ اللہ کرے انہیں کوں سرخروئی نصیب تھیوے۔ تساں تونسہ دی ہک خبر سݨی ہوسی، ترائے بھرا شودے شہید تھی ڳئن ایکسیڈنٹ دے وچ، حادثے دے وچ۔ تساں شاید ایندی سی سی ٹی وی فوٹیج ہی ݙٹھی ہووے۔ میں اتھاں ݙکھا نہیں سڳدا کیونکہ حساس دل لوگیں واسطے او ویڈیو ݙیکھݨ بڑی مشکل ہے۔ ویڈیو ایویں ہے کہ روڈ ہے، روڈ دے اتے ݙو ٻال کھڑن تھئے، او روڈ کوں کراس کرݨ چاہندن۔ ہک ٻال دل ٻدھ کے دھرک پوندے، او روڈ کراس کر ویندے، ٻیا کھڑا رہندے۔ ہݨ ہک ٻال اݙو کھڑے، ٻیا ٻال ایݙو کھڑے۔ ایݙو والا ٻال ویٹ کریندا پئے کہ او ٹپ آوے روڈ کوں، لیکن او نہیں آندا، او کھڑے تھیا۔ اے ٻیا ٻال ہی کھڑا رہندے۔ عین ہوں ویلے، جیڑھے ویلے کوئی لوڈ ٹریکٹر ٹرالی ہے، او جیڑھے ویلے نزدیک آندی ہے، ٻال ایویں دھرک پوندے۔ او ٻال کوں بچاوݨ دے واسطے ٹریکٹر پروں تے مڑیندے اور رانگ سائیڈ دے اتے لڳا ویندے۔ ایݙو آوݨ والا پھٹا رکشہ جیڑھا ہے، اوندے اتے ڈھیر سارے بندے ٻیٹھے ہوندن۔ او تقریباً جیڑھا ہے نا، ٹرالی دے ٹائریں دے وچ ونڄ مریندے رکشے کوں۔ بندے ترائے جیڑھے ہن، او بھرا ہن، تونسے شریف دے ݙسائے ویندے پئے ہن۔ اے نوجوان، خوبصورت نوجوان، پیارے نوجوان، تساں فوٹو ݙیہدے پیو۔ اے شودے ٹرالی دے تلے آ کرہیں موقع دے اتے جاں بحق تھی ویندن۔ اللہ تعالیٰ بے نیاز ہے۔ اللہ تعالیٰ اینجھی بے نیازی انساناں دے اتے نافذ نہ کرے یار۔ پچھلے ݙینہہ جکھڑ برادری دا انسیڈنٹ تھیا ہا، ترائے بھرا اتھائیں شودے بھا لڳݨ دے نال شہید تھی ڳئن، جیندے وچ میݙا ہک عزیز وی شامل ہا۔ چار آدمی جھلس کریں جیڑھے زندگی توں ہتھ دھو ٻیٹھے ہن۔ ایہو جیہے حادثات جیڑھے ہن نا، اے صرف اللہ دی بے نیازی نافذ تھیندی پئی ہوندی ہے انسان دے اتے۔ اساکوں ݙیکھݨ اور سمجھݨ دی ضرورت ہے۔ ویندے ویندے ہی ڳالھ دے وچوں ہک ڳالھ میں عرض کیتی ونڄاں کہ ٹریکٹر ہن نا جیڑھے، خاص کر میسی ٹریکٹر، ایندی بریک بالکل ہی قابل بھروسہ کائنی وے۔ ٻیا پھٹا رکشہ، اے موٹر سائیکل ہے۔ موٹر سائیکل سمپل they اتے ہک ڄݨے ٻیٹھے ہوو، ݙو ڄݨے ٻیٹھے ہوو، اے 35 یا 40 دی سپیڈ اچ ویندے پیو، ایمرجنسی جینکوں روکݨا پئے ڳئے، اے نہیں کھڑدا۔ اے ونڄ ترٹدے کہیں نہ کہیں بلا دے اتے۔ تے ایہو موٹر سائیکل، ایندے پچھوں کتنی وزن والا پھٹا لڳا کھڑے۔ اول تاں اوہو پھٹا جیڑھا ہے، وزن جیڑھا ہے، اونکوں کھڑݨ نہیں ݙیندا، بریک نہیں لڳݨ ݙیندا۔ بھلا جیڑھے اتنے بندے ٻیٹھے ہوون تے ایمرجنسی صورتحال دے وچ بریک مارݨی پووے تے بالکل بریک نہیں لڳدی۔ اݙو ٹریکٹر رل ڳئے، اݙو پھٹا رکشہ رل ڳئے، اے نقصان تھی ڳئے۔ اللہ تبارک و تعالیٰ انج نقصان کنے ہر کہیں کوں محفوظ رکھے، انج نقصان شالا کہیں دے نہ تھیون۔ ہکو گھر، ترائے بھرا، او پیو تے او ماء دی کیفیت دا اندازہ لا گھنو۔ اللہ تعالیٰ ایسے سانحات اور حادثات کنے ساکوں بچاوے۔ تساں ساریاں کوں اپݨی حفظ و امان اچ رکھے، تہاݙے شان شرم دی خیر ہووے، تہاݙے مال رزق دے وچ اللہ برکت عطا کرے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔